تحيتي على خير خلق الله والآل أجمعين. إذا نابنا خطب جسيم مخيم وأجابنا من هول شدات نايم ننادي رسول الله والناس نيم ألا يا رسول الله قلبي متيم بحسن بدا في وجهك المترمع استنادنا ألا يا صفي الله أنت معادنا ألا يا نجي الله أنت مرادنا ألا يا حبيب الله أنت اعتمادنا وأنت رجانا عند كل مروع. waxaan soo booqnay baryihii xaaji daawuud cilmicarif insha allahu shacab madaxiyeen shaasan qaryool ayaa isna nooga yimid waddanka kenya ayaa insha allahu nagu soo booqday ayaan galabta insha allahu soo raacnay waxaan hadda joognaa insha allahu waan ku sugannahay xaaji daawuud cilmicarif afrigiisa insha allahu waan soo ziyaarannay ilaahay idinkii ziyaarada allah naga aqbala wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. galabta waxaan soo booqanay baryihii xaaji daawuud cilmi ayaan soo booqanay oo maaragtay bil ka hor ku xijaabtay magaalada Muqdisho. Shaah Cabdiraxiim oo hadda noo yimid oo Kenya ka yimid ayaan hadda galabta aan maaragtay tacsiida oo asaga ay u horeyso saasaan u nimid. Shaah Cabdiraxiim ayaan maaragtay soo raacnay oon tacsiida inaan ku soo garab buuxino marka Ilaahay idimkiisa Allah u naxariisto xaajiga qabrkiisa Allah waasiciyo. Sheekhen Xaaji Daawuud Cilmi Allah u naxariisto Ilaaha idinkiisa wuxuu ahaa addoon naftiisa u hibeeyey khidmada diinta ayuu ahaa taasaan shaahid ka nahay walaa nuzakii cala allaahi axad wixii aan aragnay baan sheegaynaa khaadimuddiin ayuu ahaa khaadimulmasaakiin ayuu ahaa abulmasaakiin ayuu ahaa nin waqtigiisa o dhan khidmada diinta iyo khidmada ummadda ku bixiyey ayuu ahaa wuxuu ahaa mid dadka anfaca oo makhluuqa anfaca xisan oo macnan u anfaca ayuu ahaa marka ilaahay idinkiisa isaga khayrkiisii baa u socdaa nabigeenna suban sala allahu calayhi wasalam wuxuu yidhi haddii bani aadamka uu dhinto camalkiisi waa go'ya ilaa saddexan baan go'aynin sadaqo jaariya ah iyo cilmi lagu intifaacayo iyo walad saalixo markaa usoo duceynayo intiiba waa ka tegay xaajiga alxamdulilah sadaqo jaariya waa ka tegay oo maaragtay mawaadicul khayraad ayuu dhisay walad saalixa waa ka tegay walaad saalixa suuban ayuu ka tegay cilmi lagu intifaacayo waa ka tegayo dad badan ayuu wax baray intiiba waa ka tegay marka waxaan leenahay ilaahay raxmadiisa u siyaadiyo annagana fadligiisa allah nagu cafiyo ilaahay idimkiis mashaa'ikh badan baa maaragtay ilaahay idimkiis siyaa nala socoto
شيخنا أبو شعب رشيد يا شيخ مصطفى حاج عبد الله أهل الخير بدنا نسلجرنا إلهي إذن كيس بركاتك وضع الله نوى أنفعه والسلام عليكم ورحمة الله وبركاته خاص حاج كان بشيس الله تشوف الله يكون حريص قيركو هستا لغو سياد قيركو هستا لغو سياد راح جنة وجنة لغك ناشو جيفو مولا تجنة الله كالي فراش جنة لغك شب تجيفو فراش جنة الله كالي بيه جرى الله كالي تبحو جرى الله كالي إلهي إذن كيس أقوان كيس أحباب كيس إلهي إذن كيس إن شاء الله تعالى إلهي إذن كيس مراتك ذا الله سا أقوانك مراتك سا الله سا تنسو سلام تنا إلهي إذن كيس ومحبة يسو التمنى محبة ذا الله سياسة إلهي إذن كيس محبة ذو قتم إليه ويسو سيارتين إلهي إذن كيس إلهي إذن كيس إلهي إذن كيس محبة ذا الله كسياسة سعودة شرف يقيمة نوعة علماء وين إنا نقلسوا قيب قلان أو كميديا هاي شيخنا شيخ عبد الرحيم ابن الشيخ حسن قريولي رحمه الله وحالة بكلمة ندي دونه شيخ عبد الرحيم فليتفضل مشكورا وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين صدق الله العظيم أيها الإخوان مركه هوري وحن كاعتذارنا يا كلمة اللي يقول سوى دوي أنا أصغر القوم هاي الأسادات كينا يا فدي ماشا شيخ سعيد شيخ موسى شيخ ويس يا فديو سيدنا الوالد أبو شعب رشيد يا فديو سيدي شيخ مصطفى شيخ محمد يا خيار كلو وين يا ماشا فديو يا ماشا فديان مركا وكعذر دارنا يا إله إذن كيس بعد إذنهم يعني هلا إن شاء الله إله إذن كيس إن شاء الله حنلين هاي إخواني حاج جينا حاج داود علمي إلهي رحمة دي ساكا ورابيو إلهي رحمة دي ساكا ورابيو حنكسو حسوسا إنا تجد دي أونا تجي رسول الله محمد عليه الصلاة والسلام مركي رسولك إلهي وأفسدي أصحابت رسولك وأسكو وريرين سيدنا عمر سيف بولا كلب حي وري يا رسولك أردنت إليه كروير نكي إلى رسولك أردنت قورتان كجر يا بير مردم رسولك قال كود هذا الكيا كود هذا لك سوى بحواي قارب النوعي نقدر قارب مركي الله شيء رسولك وفات كيسة يا جر إله يو عندنا النبي محمد الله أركي مر ما إله عندها نتير ومركي بحالة دي بأرك بالي وماشي جوين لقسوه قامي حالة باكل على أصحاب رسول الله قاركود هذا الذي يتريان سيدي حسان المثابت وكله قبل آدو دارو تيري حاجة بيجي سكمدها يا ليتني صبحت ثم الأسود أقيم بعدك بالمدينة رسولك إلهي بعد قام يان مدينة سيجوجا يا دو مدينة كتير ما سيجوجا يعني يا ليتني صبحت ثم الأسود يا سن مدو ما لقول الله سبحانه وتعالى سيا كوده يا أما كل جنب عن وضع دمان محن كنا ولا ندون محادين تي هذه أصحاب تسوى لعين لكن وحى إلهي قصوا سيدنا أبو بكر الصديق رضي الله عنه وأرضاه أبو بكر الصديق رفيق رسول الله وصاحبه يا نكير سيدنا أبو بكر الصديق صاحب رسول الله ماها وقالوا بيا هاجر إلهي قول كسو بيننا إذا يقول لصاحبه لا تحزن إن الله معنا صاحبك سيدنا أبو بكر الصديق واي مركا تضحى صباح هذا أصحاب رسول الله حكى شيئا هذا أصحابتي عادي جهد ما ها سيدنا أبو بكر سيدنا عمر وحكي شيئا إنا لله وإنا إليه راجعون هذا إسلام نبي إيمان شيئنا كواس إيمان وحوى بري كيهن مركا سيدنا أبو بكر أيده لو العسيه يمت سيد عمر سيفتي سيقول لتاقن يهي حير عمر وفريسو سيدنا عمر إنه فريسو أديه
سيد أبو بكر الصديق خطبه إسكابسري أيضا هدا كفر فرتي وسواقات وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل نبي محمد وحكى لما هين إله ما هين نبي محمد رسول إله يسود ريبوها يا هرتيس رسول كلا تكتي وإله يسود ري إله أو أفسدي سبحانه وتعالى يا هدي يقول أنت أمل الدله لا بد أن بين نقانة ساي إربتيني ما تكون نقانة قال لي مدي يا قف في هذا قال لي مدي يكون نقض إله وحكى لي بعيا لما أركب يا وحد أكتهين سيدنا عمر بن الخطاب سيفتي بو يا كفن أنت وهو حقيقة صدق النبي محمد نور أنتي روكو كل عيسى عمر بن الخطاب حيل النقطة بيراية داس يعني هذا سود دقة توكل إلى النقطة وهذا الذي سكمدها من كان يعبد محمدا فإن محمدا قد مات قفك النبي محمد عابدي النبي محمد وارد أنتي ومن كان يعبد الله فإن الله حي لا يموت قفك الله عابدين إلهي حي الحي وي ما دمنا يا سبحانه وتعالى وحدوكتهن ضد بدن أصحاب رسول الله كم دانا واسق ناظين ضد بدن مركي هرو إيمان كوضو ضعيفها وإسلام بدن أنكر راسخين نواهر الدوبين وحدوكتهن سيدنا أبو بكر الصديق لبدي سنة أوهاي خلافة ديسي وحاقوا بدن وجهدي وكبحي وحيهاين لمن كي ردوبي iyo nimankii ma arti ma nic zakaadka ay zakada diiday ila markaa waxa way u soo celiyay qahran uu ku celiyay islaamka wixii la laayay ma ahayn dada ma arti ridoobay islaamnimada ka baxay marka mashaaikhduna waxay dhaxleen nabiga kaleeyhi salaatu wasalaam al ulamaa warathatu al anbiyaa bi nabiga kaleeyhi salaatu wasalaam ulamaada anbiyaada ilaahay bay dhaxleen hayla anbiyaada ilaahay lam yuwarrithu dirhaman wala dinara أنبياء إلهي ضدك درهم دينار مدح لسين وإنما ورثوا العلم ضدك وحيد لحل سين علمي بيد لحل سين علمي بالغد لحل أنبياء إلهي يعني مركا يانا دحلي علم ماذا دح شيء لم نخف بعدك الضلال وفينا وارث نور هديك العلماء وتيولها محمد البوصيري كما بقي نبي بعدك بعد النمو أيضا كوي هنون كاغا نور كيسا كوي دحلينا دح جوانو علم ماذا علم ماذا أنه هي سنة ina dhuna ka baqimayno marka mashaaikhuna nabiga dhaxleen calayhi salaatu wa salaam daacwadii diintii nabiga loo soo dhiibay umada gaarsiinayaan hadii marka ilaahay oofsado xaaladii oo kale dadka qabsanaysa xaaladii oo kale ayaa dadka qabsanaysa dadna waa sugnaanayaan dad galab galabay noqonayaan dad sheekhaasan bay fiirsanayeen oo sidii asigu aan dhimanaynin oo kale intu wajigiisa ka ma arti meesha ka muuqdeen bay ordayeen sheekhaasun bay markaa waxa way ma arti ku socdeen dadna ilaahay bay dartiis u socdeen sheekhaasun sheekh buu aha hadii uu nool yahay iyo haduu dhinto wax iska bedelay ma wadaafada diinta ay wadeen sidii bay wadaayaan hadda waxaan leeyahay insha Allah qofkii hadde man kaana yaabudu sheekhana haaji daawud fa inna sheekhana haaji daawud qad mat wa man kaana yaabudu Allah فإن الله حي لا يموت وكلمة سيدنا أبو بكر الصديق ويروي وحان تاسو لجيدا شيخ لمشادي سمع لمشا بابا معها وحان مشايخ ذكم مغل الجنة أهل الله قال لمشا دوده وانتقال من دار ضيق إلى دار أوسع وأعلى وأرفع منها وي. دار عريرية لغوره دار واسعة أو كسر رئيس لغوره عالم البرزخي آذيا يعني. dadka ahlullahi yar ruuxdooda tasarufay leedahay wax la arkay way marka sheekha waxa way daartii xiriiriga ahayd iyo mashaqadii tacabkii ka tagay meel fiican u tagay laakin ilaahigiisa abuurtay ma dhintay rabbigiisa xay way waan nool yahay waan fiirinayaa san bacdigiisa wax u yaan yeelno ayuu fiirinayaa min almu'minina rijalun sadaqu ma ahadullahi alayh dadkaas oo kamid ah sheekhaana xaj daawud ballantii ilaahay waa fuliyay فمنهم من قضى نحبه قال ومنهم من ينتظر ان نغوى marka ilaahi wa nafirina ya ya qul i'malu fa sayara allah amalakum ahsan ilaahi san wax u shaqaysana ilaahi fiirinaya hadan dariiqiisi nooleyno oo wadal cado laga ma arti lama oo la qaadi karo noogu tagay hadan wadadii aan qabsano oo ma arti dariiqiisi nooleyno oo aan tadawur ku sii sameeyno si hormarino haday ilaahi agtiisa nicma iyo khayr aan ka helayna ya إلهي أكتس نعمة كهلينا
نعمته إلهي وأن هاي سنة إلهي نجا بدلي ماي سبحانه وتعالى إلى أن نجا طريق أن بدلنا يا ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم نعمته إلهي نقول نعمة نعمة هاي سنة عباد إلهي ضاع ذي رزقه وكنا إسقي الله هاي سنة هذه أن طريق كوسع النو وردقي مجاهدتي تعليمتي هوش أن ودنا نعمته نقول جسنا يا هانيسا هو نقدم بين سنة وقتنا بإذن الله هذه أننا اسم الدلنا أن حالة دين قلب قلب نقطنا حالة دين قلب قلب نقطنا إسا مركا دردارن كان دردار من نتاس واي الحمد لله شيخنا وحواي وحن نقطك عمل موضوع يوم نقطك إلهي خير وإنها كجزاء شقدي هو هاي وحواي ما أرتي الحمد لله ما أنت أيو مركا مر هذه هيا وحواي هذه لمن أي شيخ وحواي وصف النبي عمر عليه الصلاة والسلام النبي قال مركي لمن أي هذا الذي سودن به وحكمتها أمتي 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 حاج داود هذا الذي سودن به محوها مساكين مساكين شيخ أي شيء هذا مساكين تسكول ولا يحرته مركا ورحمة أهل الله يقولوا يقان نوى أولاد كما فكران هوان كما فكران وحكى لك كما فكران عمل كي ديني هاي هاي يعني شقدي وظيفة إله هاي يعني كفكرة يعني مركا إله إذن كيس أنا جانا هدان طريق ودي مرنو سدا سوكل هلينا إخواني بإذن الله تعالى سدا سوكل هلينا صبرا صبرا يا أخي إله إذن كيس أنا جانا طريق سوكل هدان مرنو سدا سوكل هلينا وحدوكته إن ماشان حرونتان مولع أنا سادات كمشايخ لا يا أوليد إلهي يا ما أرتي يا أشوا ذي كسو ورجي عمل كان أسكا إسكام بالله من عمل وإسكا اختراع ذي وجيب كيس وكوت معها وحل اختراع ذي أنت لمو ذكره وعمل ما أرتي مأذونه حق إلهي لقسو إبن واي وخادم الله قد جاي سادات كأوليد إلهي با أشوا هل كان كسو ورجي شقد أوليد تي الحمد لله شقدينا هدي وتجاي لما تجينا جاب كم قشان أدين كوي ذنك قتجي أول شيء أدين كان يكون دافع سامي ذير أدين كان سيدي اللي نكون دي أوريد إلى هاي دين ديبتي حق إلى هاي بال أدين كقدي بي أدين كان هدي أدو دان مرتبة مقامات وجاريسان إلى هاي نوح رجينا إنه تاس إذن وافجيو إلى هاي إذن وافجيو هذوك تين دين تان كون يفر بقول سنة كهر أي سعتي والنبي جينا عليه الصلاة والسلام كون يفر بقول سنة كهر إلى هاي أفسدي حدنا وحوي مرة مركي كسي دميسو وما دوي سي زيادة إسا حجة الوداع النبي وحلسوا حجي بقول الله واتني أفر كنا صحابي لسوا حجي سي بقول الله واتني أفر كنا صحابي حجة الوداع لسوا حجي سي حتى شن بقول كن مرة مين سو مالك لي هذا ما غوي سديد تو مليون لوقي يا سو مسلمينا سو مالك لي وما ذكر إسكدا مسلمين تدون كنا لو حلوقي يا سا إلى هل بليان إبر إنيهين هل بليان إبر مر والله الإسلام كوا سي زيادة يا وحي الله ينقال هذا مركي بحثي سميان دين توفى في الدبضان ودين الإسلام وي دين وقتك دي دواء وهذا آد وفى في سواء مركا الحمد لله إلهي عم هذا إسكاله طريقا وحوى ما أرتي الحمد لله طريق النبي عليه الصلاة والسلام مركا النبي وحوى آد أي أمدي سأقوى الولي هاي النبي جينا عليه الصلاة والسلام خاتم الأنبياء وين أنبياء إلهي إلهي كختمي وحواء وما ذي هو نبي هدوك تاني نبي كلا سوا بحاي أو خليفة النقرية وما دنا لكن نبي محمد الله ختمي لكن باسك النبي ذي محل لقلي علم ذا لقلي يا باسك أنبياء علم ذا لقلي مركا نبي جو حواء نك علم ذا أو ما أرتي أما ولقى وحواء كالنبي في قومه وي يا مر له ويدينا يا شيخ لي رادو شمحا سعيد رمضان البوضي الله الله أن حريسته وش عبد القادر جيلاني وش أحمد الرفاعي رقي ووينا وحلقة ويدي وحير نبوة ناقص وحي بير نبوة أو وحي هاد بير عن وحي ما قبين بير عدم أنبياء إلهي ما أنا لمو وحيونين لكن صفات الأنبياء بهيستين نبوة ناقص وحي بير مركا ضدك علم ماذا وحوي انت كلو دن صفاتي كلو دن كلو ما يستيرن لكن انبياء ما هو لو ما وحيونه مركا
إلهي طريقه نقول له زمن كان وحواي نبي قال نوح نوشى عليه الصلاة والسلام إن دينتو أي غربة كوب اللعبة غربة أنا يكون دمانيس دينتو غريبني ما يكون باللعبة غريبني ما يكون دمانيس أبير هذا كذب دينتو غربة أم بيوصي سعتا وحكى النبي قال نوشى عليه الصلاة والسلام إن هذه آخر زمن لجارو علمي قال لقبضوناي لقونا قبضوناي إهل كيس أول لقبضون ماها علمي إن ضدك قلبي ضد لقبل حنا يا ماها قفك سو عالم وهاي إنه إبر نقنا يا ماها لكن علم ذي ضدك يقنا لقبضوناي ضدك أهل الله هي لقبضوناي آياتنا ولم يروا أن نأتي الأرض ننقصها من أطرافها ابن عباس وكفة سريا بموت علمائها بخرابها بموت علمائها وأخيارها الدنيا ذو الله خربيا وحنا لو خربيا علماء ذي أخيار تهذيب يا لدليا ساس أرض الخراب كن غنيسا مركا هنوجنا سنة كان كليا شعبان كلا صدع في شعبان كان أنكجرنا لحد هذا أنت علماء أو أهل الله أه أو إلهي أو فصدي أدب أفر بدين سومالي كليا أنت كلمتي وحوي أنت أنا قانا كليا يا 50 كلو أنت أنا جري إنه كسي بدين عالم الإسلام ودن ودن كسنة ساس هوي هذا نضد كلمنا يا وضد كي ما أرتي خالص كهوي ضد كي لو حدين كيستوى أهل التصوف كي هذا ماري مركا تحس مركا وحوي هاي علماء يكوفا سيران عالم من علامات الساعة نتاعه علامات الساعة اللي جو ساعدي علامات كذي كمتها ساعد علامات كذي وفر بدن كوا وين يكوا ده الحي يكوا كوا يرير يكوبين كوا يرير يكوا ده الحر ما انتظوا مركا وصو أفجر من وحد من اللي مركا علامات كوا وين قرحة ديالك كسب بعض ما أرت الدجال وصب بعض يا جوجو ما جوجو ما علامات كوا وين أم بعد من مركا إلهي هنو كلامي إلهي هنو كلا دديري المشايخ هاجوك تينا نكرك هذا كوك غيلي مرة شيخ نمل سنة إلهي جي الحمد لله وناك بدنا والله جارك بعد وفاتي خير بدنا الله جارك إلهي خير كاسة وزيادة الحمد لله سقى وفرح سنة الله جارك خير بدنا الله جارك ضد أحبابتها جاركين مركا الحمد لله وضفي عنه كل انتي الحمد لله على مدي وكتي واتنا أننا نودها أسأل الله نودله إلهي وحنا ودي سنة وضدي كل انتين إلهي نودله أننا بعد قد إلهي إنه سنة في النين طريقي كوي سين ولا إلهي إنه نقدقه كوي طريق إلهي كن ولا إلهي إنه نقدقه انتهى سيئا كسوق بقبين يا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.